عرصو ائين گذرندو جو بس اهي موتي چونڊي دنگ ڪندا، قيامت قائم ٿي ويندي. وري قيامت وارو ڏهاڙو جيڪو 50,000 سال جو ڏهاڙو هوندو، سو ائين گذرندو جيئن ٻه رڪعتون نماز نفل پڙهو. ڳالهه سمجهو؟ 50,000 سال گذري ويندا. پوء الله تبارڪ و تعاليٰ جل شانه فرمائيندو هن کي وٺي وڃو جنت ۾. هڪڙي مؤمن ٻانهي کي 70 حورون ملنديون. ها هتي هڪڙي به ڪونه ٿا هلائي سگهون. پر 70 حورون ملنديون. وري انهن ۾ جهيڙو ويڙو به ڪونه هوندو. هتي ٻه پڻ جو ٽي ته وري پوء انهن جا روز جهيڙا آهن. اتي نه ڪو نفس هوندو نه شيطان هوندو، نه جهڳڙو هوندو نه فساد. اهي سڀ هن جنتي مرد جي مٿان عاشق هونديون. ۽ هر جنت جو مرد جيڪو هوندو سو 18 سالن جو ڳڀور جوان هوندو. ڏاڙهي به ڪونه هوندي، مڇن جي ساول هوندي. ڏاڙهي جيڪا آهي سا اها اتي اٿو جيڪا رکڻي اٿو رکو. اتي ڏاڙهي ڪونه هوندي، مڇن جي ساول هوندي. سمجهه. سمجهيو؟ جردن مردن ڪهلا هميشه نوجوان هوندا ڪڏهن پوڙها نه ٿيندا. اڄ سائين پنهنجو جواني آ وري اڇڙا وار وري ڏند ڀڄي وڃن وري لٺڙي هٿ ۾ پوڙهڙو ويچارو ڪنهن کي وڻي ئي ڪونه. ائين ڪونه هوندو. ڪپڙا انهن جا ميرا نه ٿيندا. جواني انهن جي ڪڏهن ختم نه ٿيندي. سنگهه، ليس، زڪام، پيشاب، پائخانو هوندو ڪونه. کائي پي رڄ ڪندا، اوڳرائي ڏيندا جنهن مان مشڪ جي خوشبو ايندي کاڌو هضم. سبحان الله وما تشتهيه الانفس جيئن جيء ۾ ايندو اونئين ٿي پوندو. چوندو هيء شيء کاوان بس اها شيء ٿي ويندي. هيئن وڻن تي ميوا بيٺا هوندا چوندو اهو ميوو واهه جو آ بس اهو سوچيندو ته اها ٽاري اچي اڳيون بيهندس. وڃڻ جي پٽڻ جي ضرورت ناهي اها ٽاري ميوو خود هلي ايندو هن جي اڳيون. چوندو، هي ههڙو ته ميوو اڳ ۾ کاڌو هوم. ملائڪ چوندا، اهو ڏسڻ ۾ ساڳيو آهي پر کائي ته ڏس. کائيندو جو ته اهڙي لذت ايندس جو اڳيون لذتون سڀ وسري ويندس. وري پويون طعام جو کائيندو ته پهرين جي لذت وسري ويندس. وري جو پويون اڃا ٻيو طعام کائيندو چوندو، مار مزو ته آهي هن ۾ اڳ ۾ ڇا هيو. وري اڃا ٻيو طعام ايندو سبحان الله مزو ته آهي ئي هن ۾. نت نئين لذت نت نئون سرور پيو نصيب ٿيندو. سبحان الله فقير به ٿورڙا ڏهاڙا زندگي جا ٿورڙا ڏينهن آهن ڏکيائي جا. الجنت تڪ الجنت اقرب الي احدڪم من شراڪ نعله والنار مثل ذلڪ جتيء جي تري کان به جنت توهان کي وڌيڪ ويجهڙي آ. جتي جو ترو پير سان لڳو پيو آهي نه، مديني واري سائين فرمايو، جنت انهي کان اڃا توهان کي وڌيڪ ويجهي آهي. بس ٿورڙا نيڪ ٿيو، صالح ٿيو، نماز پڙهو، چوري نه ڪيو، زنا نه ڪيو، شراب نه پيئو، بي حيائي جا ڪم نه ڪيو، الله تبارڪ و تعاليٰ توهان جي لاء جنت ٺاهي ڇڏي. هيڏو ساهه نڪرندو هوڏو جنت ۾ داخل ٿيندو. ها. سبحان الله وري سائين هاڻي هتي جيڪا صورت ٺهي سا ٺهي ڪارو آ يا گورو آ سهڻو آ يا ڪوجهو آ لوٻو آ يا لومو آ چٻو آ يا لولهيرو آ ڪهڙو منهن ته جيڪو آهي سو آهي پر اتي ائين نه هوندو جمعي جمعي جو جيڪو ڏينهن ٿيندو نه هتي جمعو نماز پڙهڻ ويندا هئاسين انهي ڏهاڙي جمعي واري ڏينهن تي وري حسن جي بازار لڳندي ڇا؟ حسن جي بازار، انهي ۾ ڪيئن بازار هوندي، اتي تصويرون رکيون هونديون، بازار هوندي تصويرن جي، هڪ ٻئي کان وڌيڪ سهڻيون صورتون، اهي فوٽو رکيا هوندا، پوء جيڪو وڻندس ته ههڙي منهنجي صورت تي ان تصوير تي هٿ رکندو ته پنهنجي صورت اوڙي ٿي پوندس. سمجهو ٿا؟ توهان سوچيندا هوندا نه مان وڌيڪ سهڻو هجان، ماڻهو ويچارا وڏا وڏيون ڪوششون ٿا ڪن، مايون ويچارڙيون وڏي وڏي همت ٿيون ڪن، سرخيون ٿيون لڳائن، پوڊر ٿيون هڻن، ڪريمون ٿيون مکين ته ڀوريون ٿيون. پر آهي صورت اها جيڪا رب ٺاهي. سمجهو ٿا؟ پر جنت ۾ ائين نه هوندو جو اها جيڪا صورت ٺهي اها سدائين هجي نه منهنجا دوستو الله تبارڪ و تعالي جل شانه انهن کي نت نوان مزا نت نوان لطف نوان سرور عطا فرمائيندو جيئن چوندا ائين ٿي پوندو. ۽ رب العالمين جل شانه فرمايو حديث قدسي آ رب ڪائنات فرمايو ته اعددت لعبادي الصالحين مان پنهنجي صالح ٻانهن جي لاء ٺاهي ڇڏيو آ جي ڇا ما لا عين رات ولا اذن سمعت ولا خطر علي قلب بشر. اهڙيون نعمتون ٺاهيون ٿم، جي نه ڪنهن جي اکين ڏٺيون، نه ڪنن ٻڌيون، نه ڪنهن جي دل ۾ اهڙو خيال آيو هوندو. اهڙيون نعمتون مون پنهنجي ٻانهن جي لاء ٺاهي ڇڏيون آهن. قرآن سچو، نبي جي حديث سچي، ٿڪجي پيا آهيو؟ پوء جنت کپي نه؟ ڪنهن کي ڪنهن کي کپي؟